رد محمد بكي ثلاغ نسبا الحمد لهم وكن يغوارا أسجنو ذتلاوي نسني نسوح العيد نسنتير كلام يمكن نديه سلتاري نبغى دي في التريجورسة هذيك ربي اللي حتى مرفوح ان شاء الله اسلاو نندم لا نثيق ذيلي هنا وكذا ندم ثلاث مرات ان شاء الله قلعي تمر واحد فلاس كلدنا كمية تقشي سمي مسكتي دي سول دكونة ليندا سول دي دي زيادة حق ربي دي محمد صح نهار نتمسات وكفا فلوشي سكا هذا تسيلا وين تحمل نكتر كرقزم مشي دي يوم حاب سنتوتك حملنا جي سكا مي انا كيكيام ما تسي سقنا شغلي تشكشي من تيمان نسمي سبور كي كي دينا عدي محسمي لا تمشي تحت ديجا حملا سبور مي غير جي سكا زيا هي تسلم عنك في الاخر دم واحد تسلم عنك اسلوين عند ملان في السوبر في السوبر تولوجي اسكا يبقى مرفوح ان شاء الله هذايا الو وي لا سلام ها سلام صافا صافا الحمد لله انت كميو فاطمة في الألمان فاطمة في الألمان لا سلمة ما فاطمة حتى فاطمة أتسني في الألمان على درادة في أولوين صافي بليزير إكزاكتومون سي بور سا دايوغ إكزيست ولا لا سلمة بون سو سو جور دو 8 مارس جو سويت كو لي فام سونت أن بو le courage de pour s'imposer de la société ou une semaine pour que maintenant j'espère que le 8 mars il y aura la journée de la consentose à travers une mise au point de sa vie oui je travaille et je suis mal à travailler déjà les droits ça et vous pouvez être impliqué maintenant de la société voilà ماشي زي العيدين افغي دير سي باز اون فيت وي بو ما جلا كونسيدير با كوم اون فيت وي تورا بون سي سي لا جورني سي بور لا كونتينياسيون دو كومبا ابسولومون فوالا بو كونتي توري دا درا لا دانيير فوا اه كون جي انترفينو زغيني جي ان بو بري ان بو بلوس دو تو وي برا يون اوفير sur le net perda c'est-à-dire باسكو نكوني ذاكين يا تسيلي تسلي راك مي سولود سولت فتيحة ديال باريون تلا انت دي غني ليندا دي تيكزيرت تلا لاني قال امال دي غني دي الليل واقيلا فوالا دروس بارابور روية دي سولا نخوان دونك بور اون فوا اون كيلكا يسولد فاطمة تسولد ديال المانيا بيان سور ça fait un peu plus de temps, c'est la moindre des choses. Voilà. La faute n'est de Mnaknir. Oui, l'enjeu. L'enjeu, tout ça, c'est ciné exactement sur le terrain. Mais bon, mais autour du foot, nous avons les mecs, nous avons les mecs, la gestion, les mecs, les tout ce choix, il y en a le sport, le foot. Absolument. Qui n'est pas, il n'est pas une sna, cela veut le foot. Et voilà. C'est le sélectionné le dernier mot. C'est très bien, tu vous fais bien, tu vous fais bien. Nous connaissons qui nous aurait le job pour vous, c'est une équipe de la Alice. Voilà. D'ailleurs, dernièrement, quelle est la Réline, ça va être une équipe de foot très connue. C'est vrai que de temps en temps. Très bien. Voilà. Eh ben, si vous faites bien, c'est bien.
Ça nous fait plaisir, mais c'est là qu'on cherche un peu partout et tout, c'est point de Mouhouan. La dernière fois, c'est où le dieu était américain, tu vois, qui l'a vu américain. Ça fait plaisir, mais c'est là qu'on a eu un appui, et maintenant, pendant un appui, c'est un moni, Mouhalaf, un tunis. Hier, c'est tout là, oui. Voilà, ça fait plaisir. Voilà. اوكي جو ولا سمعنا الجريويه ردت انترفونين صحيت ميرسي بوكو فاطمه هيا بالسلامه صح و بليزير الزوله ليندا لا سلامه الزوله د محمد الفرخات محمد امس الخير ولا صفا الحمد لله لا سلامه امك صفا الحمد لله صفا صفا د محمد اقناع في العمى طرب يا السكيده بس اجل انا يزرف ان تمطوط دونك امكرو نيني بون انيفيرسير نعم كي كنت صحيت دابا صحيت عطاك صح انتو انا هو اللي شري بنكيني سبيتي ما كنت غير ندير مال انت صح انا عندي في الكلي وي ما تيزت لاني تمورت النعمة في تونس كمال سوري ما ان شاء الله سلامة باي على خير